کمکیں طبقہ ای کہ اللہ کلام سرا عمل کن، آئی گڑا گپ دگری، گڑا آئی سلوک و رفتار ہم دگری۔ قرآن وانگ ءِ دو مقصد و معنی ایں۔ اشی ہم شمارا بگوش۔ سلف الصالحین ءِ تہا یک بزرگواری قول منی وتی نام ذہن ءَ دراتہ۔ اشی قرآن ءِ وانگ ءِ پیم دو، وڑ و طریقہ دو۔ یکے و لفظانی وانگ و سیاہوانی ما شما گوشنے، وانان و دروان۔ اے جہلانکی ءَ ایر کپگ ءَ کار اینی کہ اے لفظ ءِ معنی چی ایں، آئی مقصد چی ایں، آئی فرمان چی ایں۔ ایشرا و ہما مردم واننت کہ وانگی چیزے زاننت، بلے قرآن وانوکانی تہا ہنچیں ہم ہست کہ یک لفظے نہ زاننت کہ الف چونیں و دال چونیں و میم چونیں و نون چونیں۔ شرتریں وانوک قرآن بلکہ ہمایاں۔ چہ پیم کہ آ قرآن ءِ حکمانی سرا عمل کنگ و روگ آیاں۔ اللہ کلام ءِ حکمانی سرا عمل کنگ و روگ ای اصلی وانگ قرآن ایں۔ گڑا رسول شکایت کن کہ ان قوم اتخذوا هذا القرآن مهجورا۔ وكذلك جعلنا لكل نبي عدوا من المجرمين۔ رسول صلی اللہ علیہ وسلم، اذن پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ تسلی و دلجمی ہم دیگ بی کہ تو فکر مکن، تو ہما سلسلہ آخری کڑی ئے، ہما بنا و عمارت آخری ہشت و بلاک ئے۔ اہتا و شتگاں چہ پیم سلسلہ؟ تو کٹتا۔ اے قرآن کریم ءِ آیت ہستیں۔ واللہ یعصمک من الناس۔ اے پیغمبر، تو مطمئن بو کہ بلغ ما انزل الیک من ربک، وان لم تفعل فما بلغت رسالته واللہ یعصمک من الناس۔ وتی کار کہ تر ذمہ دیگ بوتا، آئی پورا کن، اللہ کلام سر کن ہر کسی گورا۔ تو کلیں کائنات ءِ واسطہ اللہ ءِ رسول و قاصد ئے و اے گما بے غم بو، اے فکر ءَ بے فکر بو کہ ترا نقصے دینت، کس ترا ہچ کرت نہ۔ اللہ تئی پشت کناں۔ فرمان کہ کذالک جعلنا لکل نبی عدوا من المجرمین۔ اے ابو جہلی پیدا بوت۔ ملک ءِ ڈلگیں مردم ات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کو ابو جہل اے امت فرعون ایں۔ یعنی فرعونی تمامیں ڈنگ و ڈیل و ڈول و ڈال اے خبیث ءِ تہا ہست ات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ پیڑاؤکیں بدتریں دشمن انگہ اے نہ ات۔ ابو لہب ات، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ پت ءِ برات، ناکو، کہ کسانی ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی ٹیلگانی پیما دوست ات۔ اے دشمنی چہ نبوت ءِ اعلان ءَ رند شروع بوت۔ فرمان کہ کذالک جعلنا لکل نبی عدوا۔ اے مجرم نہ، اے اللہ ءِ قوانین و فرمانانی باغی۔ ہر پیغمبر یارا اللہ گوں یک مجرم یا امتحان کن۔ اے دشمنیاں اللہ پاک ءَ جوڑ کرتا و اے کاینت تئی دیما۔ بلے کفا بربک ہادیا و نصیرا۔ تو دلجم بو۔ پہ دو چیزا ترا خدا بس ایں۔ یکے ہادیا، رہشون، رہبلدی کنوک، و دومی نصیرا، مدد و کمک کنوک، ترا راستیں راہ ءِ سرا ہم بروک اللہ ءِ ذات بس و کافی ایں۔ و نصیرا، تئی مدد و نصرت کنگا ہم اللہ بس ایں، ترا بہترین مدد و کمک کن۔ مشکلے اے پیمیں پیش نہ کہ تو چہ وتی منزل و مقصد پشت بکپئے۔ اللہ رب العزت وتی رسول تسلی دات کہ آ کہ تئی دشمن لوٹاں آ پیم نہ بی۔ اے تئی محمد صلی اللہ علیہ وسلم کہ ایوکا صفا ءِ سرا سر کپت و گوشت، یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ تفلحوا۔ تو کٹ ئے۔ وکفی بربک ہادیا ونصیرا۔ پہ ہدایت دئیگ، پہ مدد و کمک کنگ، تئی رب ءِ ذات کافی انت۔ و اللہ ءِ ذات کافی بوت چہ ہما روچا تا روچ مرچی۔ اول اللہ ءِ رسول ءَ را، پدا اللہ ءِ رسول ءِ نائب و خلیفہ یانا، پدا اللہ ءِ رسول ءِ راہ ءَ روکیں ہر قرن و دور و زمانگ ءِ ہر یک انسانی ءَ را۔ کفی بربک ہادیا و نصیرا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔